مىللەتچى ھەرىكەت پارتىيىسىنىڭ مۇئاۋىن رەئىسى، پارلامېنت ئەزاسى ئىلياس توپساقال پارتىيە رەھبىرى دۆلەت باھچەلىنىڭ ئامېرىكا ئىسرائىلىيە ئىتتىپاقىغا قارشى تۈركىيە، رۇسىيە، خىتاي ئىتتىپاقى قۇرۇش تەكلىپىگە ئاساسەن موسكۋادا سۆھبەت ئۆتكۈزگەنلىكىنى، كېيىنكى سايلامدا مىللەتچى ھەرىكەت پارتىيىسىنىڭ ئادالەت ۋە تەرەققىيات پارتىيىسى بىلەن ئىتتىپاقلىشىش شەرتىنىڭ مىنىستىرلىق مەرتىۋىلىرى ئەمەس، بەلكى مەزكۇر ئىتتىپاققا ئالاقىدار پروگراممىنىڭ قوبۇل قىلىنىشى ئىكەنلىكىنى ئېيتتى. بۇ، ئەلۋەتتە، ئىنتايىن جىددىي بىر مەسىلە. تۈركىيەدىكى ھاكىمىيەتنىڭ ئىتتىپاقدىشى ھېسابلىنىدۇ MHP، مىللەتچى ھەرىكەت پارتىيىسى نۆۋەتتە. بۇ سۆھبەت نېمە ئۈچۈن بۇ تۈنۈگۈن ئوتتۇرىغا قويۇلدى؟ موسكۋاغا قايسى سالاھىيەت بىلەن باردى؟ بۇنى، ئەلۋەتتە، ھېلى توختىلىمىز ۋە ئالدىمىزدىكى سايلامدا 2018-يىلدىكى، 2028-يىلدىكى بۇ شەرتنى قوبۇل قىلىشىڭ كېرەك دەپ ھۆكۈمەتكە بۇنى تەلەپ قىلىدىغانلىقىنى، مىنىستىرلىق مەرتىۋىسىنى قىلمايدىغانلىقىنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ ئەمدى. بىز ئۆز ۋاقتىدىمۇ توختالغانتۇق دۆلەت باھچەلى ئوتتۇرىغا قويغان ۋاقتىدا. سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ ئالدىمىزدىكى كۈنلەردە بۇ قانداق بىر نېمە قىلىشى مۇمكىن تۈركىيەدە؟ يەنى بىر مىللەتچى پارتىيە بولۇپ ئەمدى بۇنداق گەپنى ۋە بۇنداق سىياسەتنى ئېلىپ بېرىشنى چۈشىنىش بەك قىيىن يەنى. خوش. يەنى قانداق چۈشىنىش جەھەتتىمۇ بىلمەيمىز. چۈنكى ئۆزلىرىمۇ دېمىدى بۇنى. يەنى مۇنداق، مۇنداق سەۋەبتىن بىر، ئىككى، ئۈچ دەپ بىر 10 ماددىلىق بىر سەۋەبنى كۆرسەتسە، بىزمۇ ئىشەنگەن بولساق. ئەمدى بۇ مىللەتچى ھەرىكەت پارتىيىنىڭكى بىر ئالاھىدىلىكى ئىمپېرىيالىزمگە قارشى. ئامېرىكا ئىمپېرىيالىست بولغاچقا، بىز ئاشۇنىڭغا قارشى دەيدۇ. شۇنىڭغا خىتاي، نېمە، ئامېرىكىغا قارشى بولغان پۈتۈن مۇشۇ دۆلەتلەر، كۈچلەر ھەممىسى بىزنىڭ دوستىمىز بولىدۇ دەيدۇ، ئىتتىپاقداش بولىدۇ دەيدۇ. ئەمدى رۇسىيە بىلەن خىتاي ئىمپېرىيالىست ئەمەسمۇ؟ يەنى بۇ توپساقاللى، پروفېسسور توپساقاللى ناھايىتى بىلىملىك ئادەم ئەمدى. ھازىرقى مەن دېگەننى مېنىڭدىنمۇ ياخشى بىلىدۇ دەپ ئويلايمەن. خوش. ئەمما نېمە ئۈچۈن بۇنداق بىر سىياسەتنى ئوتتۇرىغا قويىدۇ؟ بۇ بىر. ئىككىنچىسى، خىتاي بىلەن رۇسىيە تۈركىيە بىلەن مۇشۇنداق ئۈچ بۇلۇڭلۇق ئىستراتېگىيە ھەمكارلىقنى قىلامدۇ؟ خىتاي ماقۇل دەمدۇ؟ نۇرغۇن دۆلەتلەر مۇشۇ خىتايغا تەلەپ قىلدى، يەنى مۇشۇنداق ئىتتىپاقداش تەشكىلات قۇرساق، مۇشۇنداق مۇناسىۋەتنى زىچ ھالغا ئەكەلسەك دەپ. رۇسىيە 20-30 يىلدىن بېرى بۇنى تەلەپ قىلىۋاتىدۇ خىتايغا. خىتاي قىلمىدى. يەنى خىتاي دەيدۇ، مەن شۇ نېمە، جاھانگىر دۆلەتلەردەك مۇشۇنداق ھېلىقى ئىتتىپاقداش دۆلەتلەر دېگەن نەرسىنى قۇرمايمەن. مەن مۇنداق دوست، مۇنداق ئاغىنە دۆلەتلەر دەپ قۇرىمەن دەيدۇ. ھە، بۇنداق شەرتى بولغاندىن كېيىن تۈركىيە خىتاي بىلەن قانچىلىك سەۋىيەدە، قانچىلىك يېقىنلىقتا ھازىرقى دېگەن ئۈچ بۇلۇڭلۇق بىر مۇناسىۋەتنى قۇرالايدۇ؟ بىر مىسالنى بېرەي. 2003-يىلنىڭكى 1-ئايدا ھازىرقى ھاكىمىيەت مۇشۇ سايلامنى قازىنىپ، ھاكىمىيەت بېشىغا كېلىپ بولدى. شۇنىڭ بىلەن بۇ 1-ئاي، 2-ئايدا ماۋۇ ئۆز ۋاقتىدىكى باش مىنىستىر ئابدۇللا گۈل رۇسىيەنى زىيارەت قىلدى. 2-ئايدا ماۋۇ تېخى ئۆز ۋاقتىدا تېخى مىنىستىر بولمىغان، ئەمما مىللەت ۋەكىلى بولغان ھازىرقى جۇمھۇر رەئىس ئەردوغان خىتاينى زىيارەت قىلدى. ھەر ئىككىسى، يەنى رۇسىيەگە، خىتايغا دېدى، بىز شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا ئەزا بولۇشنى خالايمىز دەپ تەلەپ قىلدى. ئوخشاش ئىش، ئاشۇ 2003-يىلنىڭ 2-ئايدا ئىرانمۇ مۇراجىئەت قىلدى. ئىران ھازىر شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ ئەزاسى بولۇپ بولدى. ئەمما تۈركىيە ھازىرغىچە تېخى ئەزا بولالمىدى. نېمە ئەزاسى دېگەن چاغدا دىيالوگ ئەزاسى، ھېلىقى چاقارسا، يىغىنغا چاقارسا كېلىدىغان، چاقارمىسا كېلەلمەيدىغان بىر مۇناسىۋەت، يەنى ستاتۇ بار، يەنى سالاھىيىتى بار. ئۇنىڭدىن كېيىن مانا تۈرك دۆلەتلەر تەشكىلاتى دېگەن تەشكىلاتنى قۇرغاندىن كېيىن، ئوتتۇرا ئاسىيادىكى تۈرك دۆلەتلەر بىلەن قۇرغاندىن كېيىن، خىتاي ۋە رۇسىيە بۇنىڭدىنمۇ راھەتسىز بولدى. يەنى بۇ ئەردوغان نېمە ئىش قىلماقچى دەپ ئەنسىرەشلىرى بولدى. ھازىر قانچىلىك ئەنسىرەشلىرى بار بىلمەيمەن. ئاشۇ ئۆز ۋاقتىدا خىتايدىن، رۇسىيەدىن جىق ماقالىلەر يېزىلىپ كەتكەن. يەنى بۇ ئوتتۇرا ئاسىيادىكى تىنچلىقنى بۇزۇۋاتىدۇ. شۇنداق نۇرغۇن تەشكىلاتلار تۇرسا، بۇ ئايرىم تەشكىلات قۇردى دەپ. دېمەكچى بولغىنىم، يەنى بۇ تۈركىيە خىتاينىڭ قۇرغان ۋە رۇسىيەنىڭ قۇرغان مۇشۇ ئورگانىزاتسىيونغا، مۇشۇنداق تەشكىلاتلارغا ئەزا بولىمەن دېسىمۇ قوبۇل قىلغىنى يوق. مىسالغا دەيلى، برىكس دېگەن بىر تەشكىلات بار. بەش دۆلەتتىن تەشكىل تاپتى. كېيىنكى يىللاردا بۇ ئەزانى كېڭەيتىمىز دېدى. تۈركىيە ۋە بەزى سەئۇدى ئەرەبىستان، بەزى مۇشۇنداق مۇسۇلمان دۆلەتلەر ھەممىسى ئىنتىلدى، بىزمۇ ئەزا بولىمىز دەپ. ئەمما بەزى مۇسۇلمان دۆلەتنى ئالدى، ئەمما تۈركىيەنى ھازىرغىچە ئالغىنى يوق. شۇنىڭغا مەن دەيمەن، بۇ خىتاي، رۇسىيە، تۈركىيە ئۈچ بۇلۇڭلۇق بىر ئىتتىپاقداش، مۇنداق بىر ھەمكارلىق، مۇنداق بىر مۇناسىۋەتنى قۇرۇش ياكى بىر تەشكىلاتنى قۇرۇش بەك قىيىن، يەنى. چۈنكى رۇسىيە بىلەن خىتاي بۇنى قوبۇل قىلمايدۇ. قىلالمايدۇ، قىلمايدۇ. تۈركىيە نېمە ئۈچۈن بۇنداق بىر ھەيۋەسلىك بولىدۇ؟ ھەتتا 2028دە سايلامدا ھازىرقى ھاكىمىيەت بېشىدىكى ئاق پارتىيەنى قوللاش ئۈچۈن بۇنى شەرت قىلىدۇ. بۇلارنى چۈشىنىش بەك قىيىن ئەمدى. بەلكى مەخپىي بىر يوشۇرۇن بىر مەقسەتلىرى بولۇشىمۇ مۇمكىن، ئەمما ھازىرقى مۇشۇ مېدىيالاردا، مۇشۇ مەتبۇئاتلاردا چىققان خەۋەرلەرگە قارىغان چاغدا، يەنى بۇنى چۈشىنىش بىراز قىيىن ئەمدى. مېنىڭ كۆز قارىشىم مۇشۇ. شۇ، شۇ، شۇ. خوش.